مطلب میں بھا نہیں لیندی سر کوں۔ ونڄ انہیں دو ونڄ جیندے پچھوں بھڄدا رہنا ہے کتے دی کار۔ اوے ساݙے چینل لچے منڈے کوں سبسکرائب کرو چا، ݙیکھو معشوق ہی بݨیا ٻیٹھے تے یار ہی بݨیا ٻیٹھے، ٻہوں ہی محنت کیتی۔ پتر جلدی کر، بھا ٻال، تیݙا پیو آیا کھڑا ہوسی، بکھا ودا ہے۔ ہاں جلدی کر تاں۔ تیکوں بکھ تاں کائنی لڳی ٻیٹھی؟ ہݨ لڳی ٻیٹھی ہے۔ اچھا ول ہک پھٹا۔ پھٹ ڳئی اماں۔ پھٹ ڳئی پتر؟ ہالی گھیو تڑے کاویں سٹے نہیں آ۔ اماں تیرا۔ اچھا ٹھیک ہے۔ اوے ثقلین۔ جی۔ توں ونڄ ڳاں کوں پاݨی پلا آ۔ پیتی کھڑے اماں، پلا آواں۔ ونڄ توں صحیح۔ ہاں پتر، توں ونڄ پاݨی پلا آ ونڄ۔ اماں کھڑا آخری دفعہ بھا ٻالی ونڄاں۔ ونڄ ونڄ، دیر تھی ڳئی ہوسی، ٻڈھی کھڑی ہوسی۔ میں پلا تاں آیاں اماں۔ ہاں ونڄ ونڄ ونڄ۔ اچھا اماں، ونڄاں پیا، ونڄاں پیا، ٹھیک ہے۔ ونڄ پوری چݨا ونڄ تے ولے نہ حالی۔ یار تھک پیاں، اڄ معشوق دو کال کرینا، کݙݨ دی کال کینم کیتی۔ آپیں کماند ابا کپیسی۔ اڄ پیکج بھڑدن چس چن۔ اللہ کرے نمبر آن ہووے اوندا۔ نو، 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 نو۔ گھنٹی تاں ویندی پئی، اللہ کرے کھلا ہووے۔ اڄ ساری ݙیہاڑ ٻنے تے ٻہہ کے پیکج بھڑساں۔ رویں اڄ بڑی مدتاں بعد مسات دی کال آئی پئی ہے، پتہ نہیں کیا آہدے، کم دے ٹائم کال کر ݙیندے۔ چلو سݨدی آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت ٹھیک ہے؟ جی ہاں مسات، ݙنڈا پنجاں دھوڑاں لئی پیاں۔ اچھا۔ مونجھ کولو ہاں ٻاہروں آندا ہئی، میں آکھیا چلو کماند بعد اچ کپیساں، پہلے مسات دو کال کراں۔ پتہ نہیں مسات اڄ کل ہے کتھاں، میں گم ہے۔ نہ نہ، توں کال نہ کر، توں لوکاں نال یاری لا، لوکاں نال۔ ہاں بھونڈݨ، تیݙے بغیر میں رہ سڳداں؟ مسات کیجھیاں ڳالھیں کرینی ٻیٹھی ہیں اڄ، اڄ تیکوں کیا تھیا ٻیٹھے؟ ہاں، میکوں سارا پتہ ہے، میکوں فوزی ݙسیا ہے سارا۔ کہیں نہ یار، فوزی پاڳل ہے، ایویں چٻلیاں مریندی، اے تاں ساکوں ایویں تروڑݨ تے ودی ہے۔ قسم ہے، میکوں تاں دلوں آہدا پیاں، توں میکوں ایویں بھاندی ہیں جیویں ڳاں کوں کھل بھاوے، مذاق توں علاوہ۔ میکوں شرم تاں نہ کٹ۔ اچھا چھوڑ مسات، اے ݙس ملدی کݙݨ پئی ہیں؟ مونجھ کولوں میݙا ہاں ٻاہروں آندا۔ کیڑھیاں مسات چنڳیاں کیتن جو میں تیکوں ملساں۔ میں تیݙے، میں بھا نہیں لیندی سر کوں۔ ونڄ انہیں دو ونڄ جیندے پچھوں بھڄدا رہنا ہے کتے دی کار۔ نہ بھونڈݨ، تیݙے بغیر میں رہ سڳداں؟ مسات کیجھیاں ڳالھیں کرینی ٻیٹھی ہیں اڄ، اڄ تیکوں کیا تھیا ٻیٹھے؟ میکوں کاوڑ لڳدی ہے ایمان نال۔ چھوڑ ساریاں ڳالھیں، اے ݙس کرونا والا ٹیکہ لوا آئی ہیں کائنا؟ لوا آئی ہم، ٹیکہ لوا آئی ہم۔ توں لوا آئیں کائنا؟ کائنا مسات، میں کائنی لوا آیا ٹیکہ۔ کماند دے وچ میں مرداں اتھاں۔ ترپڑ پیا کھانا۔ اے خور خور کیندی ہے؟ اے سیواں پکیندی ٻیٹھی تے اونہی دا شور ہے۔ اچھا۔ میں آواں، میکوں کھویسیں؟ آ پیا، گھر کوئی کائنی، چلو اچھا آ پیا۔ خوش آم پیا۔ چلو میں آنا پیا، میں ہݨے آنا پیا، میں تے کماند جتھاں پئے پئے مسات تیݙے ہتھ دیاں سیواں کھانا۔ چلو میں فون کٹینی آں، سیواں سڑدیاں ویندین، میں ول کال کرینی آں تیݙو ہݨے۔ ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے یوٹیوب چینل لچے منڈے کوں ضرور سبسکرائب کرو تاکہ ول تہاکوں ہنسی لڳے۔